اوئے مرو شہباز شریف، توں میݙے چاول کیندے واسطے چاتی ٻیٹھی ہیں؟ تیکوں اتھاں کنہیں کائے سݙے؟ میں نوازے کوں تے سݙے، تیکوں تے کائنی سݙے، توں ایں مفت اچ اتھاں کنہیں آ ڳئی؟ اوئے حسن علی، اے توں کیا میݙے بھرا کوں آہدا ٻیٹھیں؟ میں اپݨے بھرا کوں اتھائیں کنیں میں ہی سݙیم، ٻیا کہیں کائنی سݙیا۔ اگر میں تے میݙا بھرا ہی ہوسی۔ اچھا، اے ڳالھ ہے، ہک تے توں اے جیݙی پاتری چاولیں دی چا ٻیٹھی تے دڑکے میکوں ݙیویں، میں تاں ہک کھس گھدا نا، تیکوں لڳ پتہ ویسی۔ کیا بات ہے سر۔ اوئے مرے، اساں ایہو جیہے چاول اصلوں ݙٹھا کائنسے، تیکوں پتہ ہے ایہو جیہے چاول ساݙے کتے وی نی کھاندے، اساں انہیں کوں سٹوں او وی نی کھاندے، ساݙے کنے اتنا پیسہ ہے، اساں ولا وی آیوں پئے، چلو حسن علی ساکوں دعوت ݙیندا پئے، مفت دا کھا گھنسوں۔ ہاں، تساں ݙوہیں بھرا مفت تے کتھاں چھڑیندا، تہاݙی تے ڳالھ ہے، جتھاں وی مفت دی خرید ہووے، کشا ہووے، تساں اتھائیں پڄݨے۔ اٹھی وے نوازا بھرا، اتھوں ڄلوں، اے ساݙی بے عزتی کریندا پئے، ساکوں سݙیسی اپݨے دیرے تے، ولا وی ساݙی بے عزتی کریندا پئے، ڄلوں چھوڑ ایندے چاولیں کوں۔ شہباز بھرا، ڳالھ تیݙی ٹھیک ہے، لیکن اے چاول کھا گھنوں، بعد اچ ڄلسوں پئے، خیر ہے، تھوڑی موڑی بے عزتی ہوندی رہ ویندی ہے پاکستان اچ۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ سالا تم کو پاگل کتے کا گاڑی اٹھا کے لے جائے گا، بتا رہے ہیں ہم۔ اچھا مرو کھاؤ، ناراض نہ تھیو، تہاکوں سݙیمی کھاؤ، یا تے وت میں اتنا چاول کݙے کریساں۔ واہ حسن علی، اے نہ کیتی نا جوانیں آلی ڳالھ۔ چلو میݙی پاتری چوں تھوڑے جیہے ٻئے چاول ای توں پا گھن، ویسے تے میݙے واسطے تھوڑے ہن، میݙا اے جیݙا ڈھڈ ہے کیا کریندن۔ نہ نہ توں کھا، میں سکا جیہا بندہ ہاں، میکوں ایہو اتنا کافی نے، تیݙے واسطے میں اتنے سارے چاول پکائے، میکوں پتہ وݙا ڈھڈ آلا آندا پئے۔ دوستو، ہک فنی ویڈیو، اینکوں لائک کر گھنو، ایں چینل کوں سبسکرائب وی کر۔